بادشاہ ء، بادشاہ اصیل ء برابر ء دگہ چیزا بادشاہ ء پرزندے است ء، پرزند نابود ء۔ بادشاہ پرزند چو کمو چو ابابتوئی ء سرا کمو نوش ء نہ۔ گڑا طبیب، حکیم، ملا و مزنیں ٹک و ٹاکے ایشاں کو دراہ نہ بو۔ گڑا واجہ ایشاں کہ یہ فیصلہ کو، میر و امیراں شوندات دا، واجہ ایشیا تو سانگ بدیے، سور بدیے، یہ شر بی۔ اگاں شر نہ بی، چکی بیتی، آ شر بی۔ تخت نشین بی، مطلب تئی جاگہاں سنبھالی۔ و تو پسگے بی نا۔ چو تو مال ہچ نہ بی، گڈ نہ بی ترارا۔ گڑا واجہ شان شور و صلاح کو، بلے شتاں چکار گوشتے، ابا ما گوشیں کہ ترا نی سانگ بدییں۔ تو راضی پرے گپا؟ گوشی من راضی ہم، بلے منی دو شرط آں۔ دو شرط گوں منا ہستیں۔ پتا جست کو، ماتا جست کو، ابا شرطاں بگو، شرط چی ہم؟ گوشی منی اولی شرط اش ایں کہ منی ہبرا اے ہند و دمگ بادشاہ، وزیر و گزیر کسی لوگا برگ مبی۔ منی مطلب یہ کہ میں چوشین ہلکیں، ادا منی ہبر کنگ مبی۔ دومی منی شرط اش ایں کہ پما ہما جنین کہ گچین کنگ بی، آئی ء مئے وزیر گچین بکن۔ تو اے بادشاہ منی پت و مات شما گچین مکنتی۔ گوشتی ابا راضی۔ وزیر کرا، بادشاہ وزیرا لوٹائیں، وزیر چوشیں چوشیں گپے جتا، ما دلمانگی ایشا سانگ بدییں، تو چے گوشے؟ چو واجہ ما حاضر ہم، رواں ہند و دمگاں گولاں، پہ وتی بادشاہ پرزند و واسطہ یک ہنچیں کہ استیں جنکی شوازاں کہ ہر وڑا آئی قابل بہ بی، آئی مٹ بہ بی۔ ہو۔ گڑا واجہ وزیر شو، شو، چکراں، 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 بادشاہی حلقہ سر بی۔ بادشاہی حلقہ کہ سر بی، تو بادشاہ مہمان بی۔ او بادشاہ کرا گپی جا کہ ما پلان پلان بادشاہ قاصداں۔ ما ترگاں وتی بادشاہ چک واسطہ یک جنکی شوازگایاں۔ بادشاہ گو کہ منی کرا دو جنک ہا۔ یکی کستر و یکی مستر۔ گوشتی، ابرے ولے من چارگ لوٹانے کہ منا وتی بادشاہ چک شوشات نبی کہ ما سر وت کے چس بکناں سودائی بجنن نا۔ گرانیں سودائی۔ گڑا واجہ وزیر مہمان خانہ کہ برگ بو۔ بادشاہ وتی اولی سرا مستریں جنک را دا۔ مستریں جنک کہ اتک، وزیر ء چارے سمبھیت ء شوقیں، برابریں، جان و آزائی سلامتاں۔ گوشتے وتی شلوارا داں چوشیں انا چست کن۔ شیلانچا داں۔ شیلانچا داں چست کن، من چارگی لوٹاں۔ ای و مہتل نہ بوتا، چکا شلوارا چست کن۔ چستی کو، گوشتی ترا بانک اجازت ایں۔ تو برو۔ دومی جنک کجا ات؟ آئی ء را ہمے وڑا گوشتی، تئی ما پاد شیلانچا چارگ لوٹاں، شلوارا برز کن۔ ای ہم مہتل نہ بو۔ او، ایشی ء جند میں کسے نیما چست کنگ، ایشی ء دا کونڈا بو۔ شو پدا بادشاہ کرا گوشتی، بادشاہ، تئی جنک شر سراں، عیبش مان نے، ہر وڑا برابراں۔ بلے پم منی کہ استیں بادشاہ بچے گچین نیاں۔ من وتی بادشاہ بچے واسطہ ترا چہ معذرت لوٹاں، من دیما جنزگ لوٹاں۔ گڑا واجہ شام چکے لڈ و بار کشو، تران تران دگہ بادشاہی کرا سر بی۔ آئی ہم ہمے وڑا ایشی ہر جاگہ ہر بادشاہ کرا کہ روتیں، ایشی اولی جست کو جنک ہمیش کہ شمے کونڈا ما چارگ لوٹاں۔ آ پیش دارنتی، ای پدا ناپسند کنتے۔ رواں، رواں، رواں واجہ دگہ مطلب دیر سر کشے دگہ یک ملکیا بادشاہ دلاور کرا۔ مرد نام بادشاہ دلاور۔ بادشاہ دلاور یک جنکیں چکے استا۔ گڑا واجہ بادشاہ دلاور مہمان بیت، گپی جتن کہ من چو چو وتی بادشاہ بچو واسطہ دشتاری شوازگاں۔ من تی جنکا چارگ لوٹاں، واہگ دار۔ بادشاہ گو ہو، مسئلہ ہی نہیں، گواجہ را ہر کس کاری، تو کہ تو ونگا بادشاہی مطلب قاصدی۔ گڑا واجہ جنک کہ ہما وڑا لوٹائینگ بو، ایشیا وزیر جنک کار گو کہ من تی پاد شیلانچا چارگ لوٹاں۔ جنکا گو وزیر، برانز گت۔ تو منی پتے بدلے۔ ما عیب نہ کناں کہ ترا وتی پاد کسی پیزا پیش بداراں، ای پما عیبے نبی۔ او تو کہ منی پتے بدلائے۔ بلے ای الارزادگیں چکانی کہ استیں، روشت نہ ایں کہ آ وتی جسم ء یک نامحرمیں مردمے ءَ را کہ استیں پیش بداراں۔ تو اے گپ جتا، تو منی پت ءِ کچ ءِ عمر ءِ مردمے مہ بیتینے، من تئی سر قلم کت۔ بلے چو کہ تو منی پت ءِ ہم کچیں مردمے ئے، من ترا پہل کنگایاں، بلے تو اے وڑیں لبز بایدیں ادا مہ کتیں۔ وزیر ءَ زان جنک ہمیشی۔ بلے۔ وزیر شو بادشاہ ءِ کرا، گوشی، منا تئی جنک دوست ایں۔ ہاں۔ اے شیرزال مارا دوست ایں۔ گڑا شو گوشی کہ ما چو چو رواں پدا واجہ را، مطلب بادشاہی ما سانگے نا۔ بادشاہی سانگ حسابا کارے نے کماش۔ بادشاہ و مزن اَنت نا۔ گڑا واجہ شتاں ہمودا، وتی ہمودا بادشاہ ءَ گوشت کہ چو چو جنکے ما پسند کتا، اے پت تئی مردا چہ بچا سل ایں۔ مطلب شیرزالے، غیرت مندے، ہر وڑا شرسریں، ہچ عیبے مان نے۔ شاں واجہ گواجہ را و سانگ بی، سور بو، دوئیں پیوست بوتاں۔ پیوست بوتاں۔ بزاں اے جنک توکا یا خاصیت یا آ خاصیت ایشیں کہ اے جنک جانور بولی ءَ پامی۔ دلوتانی ما زبان ءَ زان کہ دلوت چے گوشاں۔ بلے۔ بلے اے ہمے راز ءَ تھنا اشی مات و پت زاناں۔ دگہ کس نہ زان۔ کس سرپد نہ۔ یعنی کوجہ سانگ کو ادا آتک، ہمے نابود کرا۔ نابود کرا، روچ و شپ ہمے وڑا گوزان اتاں۔ یا شپے جنک پلنگ سرا کہ دراج ءَ تولگے الاسگایا۔ گڑا تولگ توارا اے گوشگایا وتی زبان تا، چو کہ ایشی جانور زبان، شی ہمے دلوت زبان پہمتگا۔ آ گوشگایا کہ دریا ہا یا مردمی یا بنی آدمی لاشی ڈنا آرتا۔ اے لاش ءَ کہ استیں دستا یک مندری اے۔ و اے مندری کہ استیں سکیں شریں، مطلب ہما گوہر قیمتی۔ بلے۔ جنک ءَ چارے مرد واب ایں۔ اے مرد ءَ چویں بودی ہونے ما پادی بکناں بزیرانی برواں اودا۔ جنک واجہ وت ہمت کو کہ من رواں دریا ءِ کرا ہمے مندری ءَ کشاں کاراں۔ اے واجہ در ات۔ جنک کہ پاد ات مردم آگاہ بی۔ بلے۔ آگاہ بی واجہ، جنک ساری ءَ مرد اشی پشتا رند پداں، رند پداں، رند پداں شو چارتی اے۔ اے جنین لاشی ءَ گوں مان گوشتا۔ او۔ لاشی چلینگیں، بزاں آ دست مندری ءَ کشگا انت، چو کہ لاش گوات گتا، مندری درائگا نہیں۔ جنک شی نکونا بری و مندری ءَ زیری نا۔ صحیح۔ اے گندی جو، اے رستر واریں جنینے۔ اے مردم وا، آدم کورے۔ اے بنی آدم وروکے، انسان وا۔ دہ دہ واجہ تچانا ہات کو تی لوگا نہیں، ما گوہرگی تپاں گتا نا۔ بلے۔ کمبلے پر ادا ہمودا تچک بی۔ جنین کہ پتر جئی نزانتی مرد منی رند پداں اتکا کہ مرد دگہ وڑیں چونا جاگہ۔ دارات واجہ۔ جنین آئیگا گوں در شو، در شو لوگار بندی کو۔ بلے۔ کوکار انتیں، کار انتیں۔ پہ تو مردم مخلوق پاتکاں، ہاں با چون انت ترا گوشی، یہ جنین شما منا داتا؟ یہ جنین مردم ہوا؟ یہ نی جنین، ما ایشی نظیراں۔ ہر چیئے منی سونا بگرے۔ مطلب، ایشی میں سونا دیاں۔ بلے۔ گوش ما تو گنوکے ترا ہوشا یل داتا شتگیں۔ او شتگیں نباشت۔ ہوش تشمان نی، یہ بادشاہی جنکی انچو یل دیگ بی۔ بلے۔ آ بادشاہ باند روچ مئے سرا دعوائی کپی۔ مپتائی جنکا وجہ تو یل بدیے، آ لشکر بکن، بید مئے سرا ہرش بکن۔ گڑا چون کنے؟ بادشاہ ہے نا؟ گڑا وجہ پتا این مردمان اشی را سمجھائیں، چیز کو گوشی نا۔ یہ جنکا اگہ شما راہ نہ دے، من وتارا وت کشاں۔ یہ نی چی مقامی ترا مرد گون۔ گڑا کماش، قصہ دیما رو۔ پتا آخری فیصلہ کو کہ من واجہ جنکا زیراں رواں، ہما بادشاہ کرا سر کناں و پہلی لوٹاں و بانی چون کن من کشی بکشی پہل کن بکن۔ یہ بچک کشو، تگیں بچک کے نا۔ اشی وجہ زو، جنکا را زو شتاں، شتاں، شتاں۔ دیر جنگلیا۔ شپ کپ، شپ کپ چہ منزل کو۔ منزل کو، جنک چوکے ہمدا وپتگا، ہمی درچک سرا کپوتے اتک۔ دو کپوت اتک۔ کپوت لگتاں کوکوا گوشتے، اولی کپوتا دومی کپوتا را گوشتے، بیا رازی و نیازی گپے جنیں۔ دومی کپوتا گو جا، ادا ریاض و نیازی گپ جنگ نبی کہ شپا گوش پر و روچا چم۔ چم، ہاں۔ گوشتی، آ کپوتا پدا گوشتی، اے بے دے آکا، اے کہ مارا، مئے زبانا بے پامی۔ ہاں۔ گوشتی، قصہ چی؟ گوشتی، قصہ ایشیں کہ اے درچک چیرا بلائیں ازانگے کل ایں۔ بلے۔ ہاں۔ بلائیں شاہی ازانگے دا دپ نی۔ جنکا وجہ اشکو۔ جنک چوکہ پہموکی ہے نا۔ ہاں۔ جنک وجہ پاد اتک، پاد ات مردمان، پتار مردمان شان، ہمے مطلب بچکے پتار شان پادی کو۔ گوشتی درچکے چیرا، روگا ساری درچکے چیرا بکونڈے۔ ہاں۔ درچکے چیر وجہ پٹک بی، او بلائیں ہزانگے۔ اشترانی، اشتر چہ ہزانگا پر بیتاں۔ بلے۔ آؤ۔ گوشتے نی دیما بریں، مطلب، منا برے سر کنیں لوگا نا، ہاں۔ جنکا گو۔ گڑا پتا جست کو، ترا چون معلوم بیتا، ہمیں بچکے پتا گو، کہ بادشاہ گو کہ ترا چون معلوم بیتا، یہ درچکے چیرا ادا ہزانگے۔ ہاں۔ گوشتی، بادشاہ، تو چو کہ منی پت ءِ بدل ئے، ناکو ئے منی پت ئے، چہ تو گپ چیر نہ ایں۔ من چو چو جانورانی من زبان ءَ کسے پہماں۔ مرچی ادا دو جانور کہ مطلب اے دو کپوت کہ اتکا بیتا، اے کپوتاں اے راز منا داتا۔ آ شپی کہ تئی چکا منا اے وڑا دیتا، آ شپی ہوں منا کستیں۔ آؤ، تولگ ءَ الاسگا منا رازے داتا بیتا کہ اے لاش اتکا چو چو مندری اسیں، تے مندری ءَ کشی بادشاہ را پیش داری۔ بادشاہ چاری، او، یہ مطلب مپتا منی چکا ایشی را چوشیں کتا۔ ہاں۔ بوتام استا کار جتا، بادشاہ ایشی دست پانا کپی بریں واتر، پدا ہمودا ملکا۔ یعنی کہ اگو منا بر رسیں اسی نا۔ تو منی نی بچ بدلے۔ بلے۔ منی بچہ او جان نے، ترا موتی بچ کنا۔ گڑا چودا چن زرتے اتکاں وتی ہلکا اتکا بچکا کہ جنکار دی جان بچے گوشی بام بھائی نی دانا نندا۔ ہاں۔ من آ لہتیں اولاک مولاک بدیے، چیز بدیے، من چہ دا لڈاں درکاں رواں۔ اے وجہ در اتکاں۔ ہاں۔ ادا چہ بچکا وزیر لہتیں مال و کار دا بچک درس شو۔ درس شو، پت آنی میں چکارا کہ استیں وتی سجیں، آؤ، کشت وتی چکی آ چہ۔ صحیح۔ کہ تو چکی جندے نئے۔ دیوان جم بو، جا دیوان بو، کار بو، نی چو کہ بادشاہ تکانسر ءَ پیر و عاجز ءَ، بادشاہ وتی ہما تخت وارثے گچین کنگی ءَ۔ چکا و جانا جتا نا۔ ہاں۔ گڑا بادشاہ دیوان، وزیر، قاضی، مردم کار در لوٹائینتاں، گوشتی، ما اے فیصلہ کتا کہ منی تخت وارث، منی اے نشار، منی اے جنک، منی بچکیں چک بدلیں۔ بلے۔ منی اے تخت وارثیں۔ من وتی بادشاہت ءِ تاج ءَ ایشی سرا دیاں۔ بادشاہت ءِ تاج و جنک سرا دے۔ جنک نی بادشاہ بی۔ بلے۔ بادشاہ بی نی ہر فیصلہ ءَ ہر چیزے کارے جنک کنگا لگت۔ بلے۔ آ بزاں شتگیں مرد میں چوک۔ آ درکے رو دگے ہلکی ءَ مودا، اودا کن جوائی۔ ہاں۔ جوائی کاں، اودا زر و مراں ہر داں۔ بزاں آ ہما ہلکے مودا بادشاہ چک کسیں بلائیں جواری ہر نوکیں مسافرے کہ کئے آئی ءَ رد داں۔ بلے۔ وتی جوایانی و ہما لہتیں ہنراں، لہتیں چیزاں گوں۔ آیاں کہ رد داں، آیاں وتی غلام کاں۔ بلے۔ گوں وتا داریت۔ حال وجہ پرشان پرشان آتک و ہمے اشی جنین ءَ سر بو کہ بیا ابا تئی مرد چو چو پلان ملکا مطلب گرگ بوتا۔ تئی اودا بندیں مرد۔ شر وڑ پیم کنگی۔ شانگو آرگ لوٹی بم ہرچی منی پتے مطلب چکیں۔ ہاں۔ نی آباد شاشی پتا۔ یہ وڑا میں بنامی ہے۔ بلے۔ ہاں۔ شدا چہ وجہ یہ پرسلا بوتاں، لشکر کشی کار کتے، چیز کتے، شتاں ہمودا ہلکا۔ ہلکا کہ سر بوتاں، شاں لشکر کشی کو۔ ہاں۔ یعنی لشکر کشی کو، بچکار چہ ہمودا چانپت و آؤ وتی ہلکا۔ ہلکا کہ آؤ بچک نی و مطلب پشومان آ یدم وتی کتگیں کاراں چی۔ بلے۔ آؤ۔ یعنی کہ پہلی لوٹے نی مردا ما جان کرا، پت کرا، مردمانی آ۔ اوڑا اشیار وجہ پہلی دئیگ بو ہمے شیرزال آؤکیں وقتا ہمے ہلکے بادشاہ جوڑ کنگ بی۔ بلے۔ قصہ ہلاس۔